السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت سے ٹھیک؟ میں عطاء اللہ شاہ، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل عطاء اللہ شاہ۔ ٹائم تھی ڳیا 3 دا، ستا پیا ہامی اندر، چاچو دی طبیعت خراب تھی ڳئی ہے، فون کیتے نے، آ بھئی جݨا نا دوائی گھنواوا۔ ہݨ او مال ٻدھے سے پچھاں بندراں دے اُتے، ݙٹھے وے، مال پچھاں ٻدھا کھڑا ہے۔ ما ول وینے، اوندی دوائی ونڄ گھنوینے، دوائی گھنوا تے ول اوکوں گھر چھڑینے، ول واپسی آنے مال دی کرینے۔ کیوں بندہ اندر جس ٹائم کم کوئی نہ ہویا تاں صاف ظاہر ہے مال کول اتھے ٻاہوݨا پئے ویندے نا، کوئی مال چھٹا، کوئی ٻدھا۔ ول روزہ ہویا، ول بندہ کݙاہیں۔ ہݨ اے ٻکریاں چھٹیاں ودیاں ماشاءاللہ، کچھ ٻدھیاں کھڑیاں ہن۔ تے ہݨ جݨا نا کالے کھٹیا، توں کݙے تیکوں چھوڑے نے چا ہیں؟ بابے دا پتہ کروں بھئی، ہا یار، تیری گھنوا آؤں دوائی، پتہ نہیں کے جوان کوں تھی ڳئی سی، اللہ خیر کرے۔ پتہ کروں تاں سہی، کول ویسوں تاں کوئی پتہ لڳسی۔ وݙیرے بندے تھئے سئیں ول جیویں آہدن نا، طبیعت وڳڑدے دیر تاں نہیں لڳدی نا۔ اللہ خیر کرے۔ کیندے نال لڑے سے؟ ول لڑدا پئے؟ او پکڑݨ ڳیا ودے؟ اچھا۔ کیا کرݨا؟ اچھا۔ اور او پکڑ تاں کیا نہیں آیا؟ اچھا، چلو سئیں۔ ہیلو۔ وعلیکم السلام۔ فون آ ڳیا۔ چلو میں ول آندا پیا، چلو ول میں آندا پیا بندہ۔ ہیں؟ ہاں، ہاں، چلو، چلو۔ چلو ول توں کھان۔ کون ہے؟ شہزاد پتر۔ اوکوں مل تے ول جلساں۔ او ویندا پیا، کتھے ویندا؟ اچھا۔ یعنی کہ کوئی مرید آ ڳیا؟ ہاں، ہاں۔ چلو، چلو، ٹھیک ہے ول۔ اوئے ول پکڑا ککڑ۔ چاچے دا مرید آ ڳیا۔ او آہدے آ بھیجݨ نا فون پہلے شاید اوکوں کیتی ٻیٹھا ہئی۔ او ول گھدی ویندا او مرید، اوندی دوائی گھنواوݨ۔ چلو میں جانا نا ول پچھاں ہٹدا۔ میں کے پچھاں ہٹدا ول جانا نا۔ میں آپ وینا ذرا دکان تے وینے۔ تھوڑے جیہے سامان گھنݨے، او گھنݨے تے ول واپس آنے۔ کیوں کہ مال the time ہی تھی ڳیا وا۔ افطاری the time ہوسی۔ چلو، او کم ہی کر گھنسوں۔ اے وی تھی ویسی۔ ہاں بھئی، ککڑاں دی لڑائی ہو رہی ہے۔ Good, good. کوئی شرط رکھی وے؟ کوئی انعام؟ کوئی انعام ہی نہیں، کوئی ڳالھ نہیں۔ اے جیڑھا بالکل اے کالا ہے، اولا، اے کیندا ککڑ ہے؟ اچھا، ساݙا اے اولا ہے۔ اچھا، ساݙا رتا ہے۔ اچھا، ݙیکھو کیا کریندا سی ککڑ۔ گڈ ہے، گڈ ہے۔ اچھا، اے ہے نا، ککڑ ݙیوݨا گھنݨا ہوویا۔ ہیں؟ تے ول فائدہ کی آیا؟ ابا سئیں، اے پٹھا اڄ لڑایا، پچھلی دفعہ ڳیا میں اتوار۔ لڑام بھڄ ڳیا ہئی، اڄ ول دھک ݙے آیا۔ اڄ 1 کلو ہی دھک ݙے۔ چلو، سارا ککڑ، سارا ککڑ اے ݙوجھے پیڑ اچ آیا کھڑے، اڳے ہک پیڑ بھگتا تے آیا کھڑے۔ ہک پیڑ بھگتا تے، اے میݙے کتا ہے اڳے ہک پیڑ۔ او میں کہنا، ول ٻئی ڳالھ، نہیں، سارے ککڑ کوں روزہ ہی ہے، تیرے ککڑ کوں روزہ ہے؟ ہاں۔ معافی کر، ہاں۔ سارے ککڑ کوں روزہ ہے۔ او چا تے سٹ، چا تے سٹ، تھیا ویا کھڑے۔ ذری ذری ساہی کڈھواوݨ ݙے، اوکوں روزہ ہی ہے نا۔ تے لاڑا ہے، تیرے ککڑ کوں روزہ ہی کائنی، لاڑا ہی کائنی۔ او کون آ، نکا ہے، انہیں میل دا نہیں، توں وݙا نہ کھڑ۔ صحیح کر کے نا ول ݙیسی۔ ذری ایویں کر نا۔ تیݙے ککڑ کوں روزہ ہے، ذری اوندا منہ شوں ذرا صاف صوف کرے نا۔ جی اے، جی اے۔ گڈ ہے، گڈ ہے۔ ہت۔ صدقے میݙا دلبر۔ دلبر ویندا ای ہتھاں چوں۔ اے تیری خیر ہووے۔ جی اے۔ اوئے گجر دا ٹکے خیر دا ککڑ با، با، با۔ جی اے۔ تی کھڑے؟ جی سئیں۔ اور اڳے نہ نظر ہی۔ گڈ ہے، گڈ ہے، گڈ ہے۔ ہار ڳئے؟ چا تے توں اتھ کر ڳیا کھڑا تے ہار ڳئے۔ ہیں؟ او میں کہنا سارے ککڑ کوں ٻئی ڳالھ ہے روزہ، تیݙے ککڑ کوں روزہ کائنی۔ چوہدری توں مذاق کرے رہے ساݙا۔ او پچھوں ٻالڑی کوں سٹے رہے۔ ہے نا؟ او ول ٻئی ڳالھ ہے ݙوجھا، بس کر، ݙوجھا پڑ لڑ تے آیا کھڑے، بس کر، بس کر۔ ول اے ݙیکھ۔ اڳے ہک پڑ میرے توں ہار ڳئی ہے۔ او ہار کے ڳئی ہے یار، ٻئی ڳالھ سݨ، 3 the time ہے، اتوں ݙیکھ دھپ کتنی تکھی ہے۔ دھپ کہیں لڳی، ہݨ لڳدی۔ کوئی نہ، او تاں اڳے کشتی لڑ تے آیا کھڑا ہے نا۔ اڳے لڑ تے آیا کھڑا ہے نا۔ ہاں۔ آؤ، اب اتھاں ہی کر لوڑا، ایہو کرو، کوئی نہ، بس جڑا نا۔ بس کوئی نہ یار، او بابے کوں او گھن ڳیا، اوندا مرید گھن ڳیا۔ میں ول، میں بس وینا ذرا دکان تے کوئی سامان ہے، او یار گھننا نا۔ ول تک پتہ ہے، مال دی آ تے کریساں۔ بس کوئی ڳالھ نہیں، ہݨ میں نہیں آندا، بس ݙیکھو تساں ککڑاں دا میچ تے میں ہݨ ویندا پیاں۔ اے بھائی ایہو کیتی رکھسن۔ میں دکان توں تھیا ہوں، سامان کیتی ہوں تے ول جڑا نا۔ او میں آکھیا کوئی کھجور گھن آیا تاں ݙے آواں۔ ایک تو صحیح والا تے منجا سٹاک لڳا ڳیا۔ اوئے، میں اتنا ہی باروں تاں پندھ کیتے، میں کہ یہی کھولے نا ڈبہ۔ چلو میں تاں کھلے نا، کݙوں کھلسی۔ میرے کول تاں نہیں کھلدا یار ڈبہ تیرا۔ میں کھلیندا میرے۔ توں ایکوں کھول نا۔ اڄ یکیاں بوتلاں چا تے دکان تے سٹیاں نہیں ہیں۔ کیا وجہ؟ ماشاءاللہ، ماشاءاللہ، گڈ، گڈ۔ اسپیشل کھجور آئی دی ہے۔ ہاں؟ اسپیشل۔ ہے نا؟ جی ہاں۔ چلو۔ یہ نہیں؟ جی، یہ پی ہے یار۔ الحمدللہ، سوہݨی کھجور۔ میں روزہ کائنی، میں تاں کھا تے ݙیکھ گھناں۔ ہاں، تیکوں تاں روزہ کائنی، توں چیک کر۔ ساکوں الحمدللہ روزہ ہے۔ توں ساکوں ݙے چا۔ اساں گھر ونڄ تے جاݨا نا شام میں تاں 5 کلو کر ݙیواں۔ ہیں، 5 کلو کیوں؟ خیر منگ یار، 5 کلو اتنی کیا کریسوں۔ اعجاز صاحب اور کیوں پریشان تھئے ٻیٹھے ہیں؟ کیوں، کوئی ڳالھ ہے؟ ݙس۔ ݙس۔ ݙس، کیا ڳالھ؟ اچھا، منشی ݙیندا نہیں۔ ݙے یار، کھجور ݙے۔ ہاں۔ تے باقی ٻئے کوئی سامان ہن، او ݙے۔ تے میں ہی پر بھڄاں، میں آکھیا ونڄ تے اوندی دکان توں کوئی سامان گھن آواں۔ تابعدار سئیں۔ پہلے چاچے سݙے، او آکھے دوائی گھنݨ ویندے۔ اے ہے پیا روح افزا۔ اچھا۔ ٹھیک ہے؟ ہاں۔ جیڑھی جامہ شیریں ہے نا، اوندی ذائقہ۔ ہاں۔ اے پیوݨ واسطے ہی فائدہ مند ہے۔ اچھا۔ اے گھن ونڄائے بوتل ہے۔ اچھا۔ ٹھیک ہے؟ اے کتنا دی ہے؟ او نواں ریٹ ہے 450۔ اچھا۔ سب کوئی 400 دی ݙیسوں۔ 50 روپے رعایت ہے۔ اچھا، 50 روپے رعایت۔ اتے پرنٹ ریٹ 450۔